السلام عليكم. ممكن ديام ما بوقت الرسمي بتاقني دوتني عايد نغا ورز الدا ان شاء الله يعني انت عقيسن سبعين كرا حاشت مليح لينو ريدي كل شي حاجة في ورز الزاد في مانيفيك غير شكوم ان شاء الله هاتشي اللي عادي نبون لكم دايما انتظنا في ورز الزاد توجور au Maroc, tu vas aller voir les vidéos, c'est magnifique. Il faut un suivi, le début jusqu'à la fin. Achiradi, achikoum, inshallah, ya. Tmenne, achikoum. A tout à l'heure. A tout à l'heure. A tout à l'heure. Toujours force de zette. Je m'en fous, mais tu mets rien, tu ne prends pas. C'est rien. Enlève. Enlève. Je veux, mais ça, c'est, je peux pas payer. Tu chauffes gratuitement. C'est bon? اليوم في ورز الزاد جينا ندور شوية راكم كتشوفوا الحمد لله الشمس على الجاد المليح تبارك الله بلادنا زين تبارك الله لا با محدود اشحال زين هادية اتوتالو